معزز ساتھیانی انتہائی شکر گزاراں کہ آیاں وتی قیمتی ٹائم ءَ ٹائم کشتہ، مارا گوش داشتہ۔ انچو کہ حاجی صاحب ءَ فرمائینت، مئے پیغامے، مئے یک کسانیں کوششے شہ شمئے میڈیا ءِ توسط ءَ چہ کہ تحفظ ننگ ناموس ءِ حوالہ ہمے یک احتجاجی جلسہ آں، یکے خضدار ءَ بوتا، یکے زی گوادر ءَ بوتا، یکے باندا 4 بجہ پنجگور ءَ بیت۔ ما چہ شمئے میڈیا ءِ توسط ءَ، چہ شمئے کیمرہ ءِ، چہ شمئے قلم ءِ ذریعہ ءَ پیغام ءَ دیگ لوٹاں پنجگور ءِ باشعور مخلوق ءَ را، ہما طبقہ کہ وترا قوم پرست گوشنت، ہما کہ وترا وطن دوست گوشنت، ہما کہ وترا بلوچ گوشنت، چاہے تعلق بلوچستان نیشنل پارٹی ءَ، نیشنل پارٹی ءَ، عوامی ءَ، جمعیت ءَ یا دگہ جماعتی ءَ، چاہے آ اسٹوڈنٹ ءَ، چاہے آ سول سوسائٹی ءَ تعلق داری، چاہے تاجر ءَ، چاہے ملازم ءَ، چاہے ٹرانسپورٹر ءَ، کجام طبقے چاہے تعلق ءَ، مارا اے پیغام دیں کہ اے احتجاجی جلسہ کہ باندا سردار اختر مینگل صاحب کہ خطاب کنت، آ بلوچ ننگ ناموس ءِ تحفظ ءِ خاطرہ ایں۔ مئے جماعت الگ آں، لیکن مئے ثقافت، مئے رسم، مئے بلوچی، مئے رواداری، مئے حیا و غیرت یکے۔ ما درستان ءَ پیغام ءَ دیاں کہ باندا ما بی این پی بشمول آدگہ پارٹی وتی پارٹیاں الگ ایر بکناں، ایز بلوچ، ایز پنجگوری یک جاگہ بیاین، اے مچی ءِ تہا اے وتی احتجاج ءَ ریکارڈ بکناں۔ مارا امید ہمیش ایں کہ باندا ما چہ پارٹی ءِ قولاں چہ ڈنا در بیایاں، پارٹی ءَ چہ بالاتر بباں، صرف بلوچ بباں، بلوچ قومی ننگ ناموس ءِ تحفظ ءِ خاطرہ، بلوچ سرزمین ءِ مستقبل ءِ ناروائیں سلوکانی سیسہ پلائی دیوال ءِ بنکیانی مقابلہ ءِ خاطرہ۔ باندا ما یک آوازے بہ ایشی ءِ کریڈٹ ما سرپد بیں کہ پنجگور ءِ بلوچاناں روت ایں۔ آئی تہ خصوصاً ما وتی ماس گہاراناں گوشاں، پرچا کہ مدعا ءِ جند، معاملہ ءِ جند کہ ہستیں، آ زاگ و زالبولانی حوالے ایں۔ گو کہ ریاست ءَ مئے ظلم و زیادتی 30 و 40 سال ایں، مسنگ پرسن مئے واسطہ یک نوکیں چیزے نہ ایں، بلے اے سلسلہ کہ نوں ءَ شروع کرتا کہ مئے ہما گہاروک، ہما جنکوک، بی بی مہرنگی شکل ءَ یا بیبوئی شکل ءَ یا دومی ءَ یا ساتھی ءِ شکل ءَ کہ آ برگ و کلی کیمپانی تہا، ٹارچر سیلانی تہا گمائیں ناروائی بلوچی چہ غیر سلوک بوگا ایں۔ ہمے درد ءِ تکلیف ءَ باندا احتجاجی جلسہ پنجگور ءِ سرزمین ءَ ماڈل سکول ءِ پشت ءِ گراؤنڈ ءِ تہا بیگاہ ءِ 4 بجہ بیت۔ سردار اختر مینگل، ثنا بلوچ، نصیر احمد شاہوانی، حاجی زاہد صاحب یا ہمے آدگہ مختلفیں ساتھی، حمل کلمتی، ڈاکٹر غفور صاحب، ڈاکٹر قدوس صاحب، اے اودا انشاءاللہ تعالی خطاب کناں۔ اے وتی ہما دکھ ءِ ہما درد ءِ گپا جناں کہ 20 روچا مارا ٹنل ءِ سرا ایشاں بے یار و بے مددگارا بمبانی آماچ کرت، تیرانی آماچ کرت، مارا کوئٹہ ءَ انٹر بوگا نیشت۔ سردار صاحب ءَ ہمے فیصلہ کو کہ ما پدا ریاں وتی ملک ءَ، وتی وطن ءَ، وتی بلوچ ماس و گہار، وتی ہما براس و زہگانی درگالا وتی ہما جنجال ءَ مدعا پیش کناں۔ منا امید ایں کہ باندا پنجگور ءِ باشعور غیرت مندیں عوام چہ پارٹیزاں بالاتر باں، چہ نظریہ و سوچاں چہ بالاتر باں، ایز بلوچ وتی ہما گہارانی خاطرہ، وتی ہما زہگانی خاطرہ، وتی جنکوانی خاطرہ، وتی بلوچی ءِ ثبوت ءَ دیاں۔ اے بی این پی ءِ جلسہ نہ ایں، اے بلوچ ءِ جلسہ ایں، بلوچ ءِ مچی و یکجاہی ءِ جلسہ ایں۔ ما امید کناں کہ بانداتیں روچ ءَ پنجگور ءِ بلوچ باشعوریں طبقہ، مئے ماس و گوار، مئے براس، مئے پس، مئے جوان، مئے کسان، مئے ٹوئین اے جلسے تہ بھرپور شرکت کناں، وتی بلوچ دوستی، وطن دوستی، وتی غیرت، ننگ، ناموس ءِ تحفظ ءِ خاطر سیسہ پلائی دیوار ءَ گراؤنڈ ءِ تہ انشاءاللہ یک مزنیں پیغامے دے۔ منتواراں پنج۔